بی کہ امام صاحب نماز وانگا، اشی نماز جو استیں الفاظ یا تلفظ یا قرآن شریف سیدھا نہیں، غلط ایں، تو آئی پشتا نماز فارجع فصل فإنك لم تصل، برو نماز بنک تو نماز نہ ونتا۔ تیسر من القرآن، قرآن کجا ترا آسان لگی، پدا رکوع بکن، وتی رکوع اعتدال ببو تاک تے پرشی پرواہ نیست۔ اچھا۔ قرآنی سمجھے نا صحیح ہے، تجوید نظام پرواہ نیست، سمجھے؟ مسجد توکا چونکہ مؤذن ہما چیزیں کہ سمجھے نا، حی علی الصلاۃ گوشی، یا حی علی الفلاح، سمجھے نا، حی علی الفلاح گوشی۔ جی۔ تو اے ہما الفاظانی معنی۔ واجہ دیما دے یک سوالے استیں۔ سوال اشیں کہ یک مردے را معلوم ببی کہ امام صاحب نماز وانگا، اشی نماز جو استیں الفاظ یا تلفظ یا قرآن شریف سیدھا نہیں، غلط ایں، تو آئی پشتا نماز وانگ اے جائز ایں یا کہ نہ؟ جی محترم، سوال جواب اشنت کہ یک مردمے نماز وانینگا ایں، آئی نماز وانگ ءِ طریقہ غلط ایں، یکے طریقہ غلط ایں، یکے اشیں کہ آئی قرائت غلط ایں۔ جی۔ طریقہ غلط اشیں کہ آئی ہما رکوع، سجدہ، قومہ، قیام صحیح نہ ایں۔ جی۔ انچو کہ حدیث شریف توکا ہستیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مسجد ءَ نشتگ ات، اچھا۔ یک صحابی اتک نماز ونت، واجہ آئی ءَ چارگا ات۔ آئی ہمے وڑا نماز ونت کہ آئی رکوع، سجدہ اور قومہ سیدھا نہ اتن، جلد جلد کو۔ جی۔ آئی نماز ونت، پدات پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا سلامی دا، واجہ فرمائے، وعلیکم السلام، فارجع فصل فإنك لم تصل، برو نماز بنک تو نماز نہ ونتا۔ جی۔ آ پدا شو ہما وڑے نماز ونت۔ اچھا۔ پدا اتک پیغمبر کرا سلامی دا، واجہ پدا سمجھنا آئی گو کہ برو واپس بو نماز بن تو نماز نہ ونتا۔ جی۔ آ پدا شو نمازی ونت، پدا ہما وڑا بیچارگا نماز ونت۔ پدا ات پیغمبر گا سلامی دا، واجہ فرمائیں، برو نماز بن تو نماز نہ ونتا۔ فرمائیں تے اللہ رسول من قسم ہما ذات ایک طرح پیغمبر بنائیں تو رہا داتا، من چت شتر نماز نہ زانا۔ جی۔ تو پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئیا اوشتات و نماز وانگ طریقہ گوش کن کہ نماز اے وڑا بوان، وقت ایک تو دیما قبلہ یا بکن، اللہ اکبر بکن، سمجھے نا، اور قرآن کجام سورت ایک ترا یاد ایں، ہما سورت بوان، فاقرؤوا ما تیسر من القرآن، قرآن کجا ترا آسان لگی، پدا رکوع بکن، وتی رکوع اعتدال ببو تاکہ تئی رکوع پورا صحیح بی، پدا رکوع سرا چست کنے، سمجھے نا، کم و بوشت تاکہ اعتدال ببے، پدا سجدہ یا برو، سجدہ توکا اعتدال ببو، سجدہ سرا چست کنے، پدا ہم اعتدال ببو، یعنی جلد بازی مکن۔ جی۔ ہمے وڑا اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم آئی نماز وانگ طریقہ سکھاریں۔ جی۔ نو یک امام ایک من گنداں آئی رکوع، سجدہ، قومہ، جلسہ وغیرہ صحیح نہ، اے وڑیں مردم امام مہ بنائینی۔ جی۔ اے وڑیں مردم امام بنائینگ قابل نہ ایں۔ طریقہ غلط ہو۔ طریقہ غلط ایں۔ اور اے وڑیں مردم پشت نماز مردم موانی، پرچک نماز عبادت ایں۔ جی۔ یک ایشیں کہ یک مردمی قرآن صحیح ایں، بلے لہجہ ای واج نہ ایں۔ پرشی پرواہ نیست ایں۔ اچھا۔ قرآنی سمجھے نا صحیح ایں، تجوید نظام پرواہ نیست ایں، سمجھے نا، تجوید ضروری ایں، بلے اے نہ کہ من تجوید منا نہیں، منی نماز نہ بی۔ البتہ انچیں غلطی مہ بی کہ آئی توکا قرآن معنی غلط بہ بی۔ ہاں۔ قرآن معنی غلط نہ ایں، تجوید وانت کت نہ کن، بلے قرآن معنی غلط نہ ایں، الفاظ آئی تلفظ صحیح ایں، لہجہ ای وش نہ ایں، اے وڑیں مردم پشت نماز بی پرواہ نیست ایں۔ اچھا۔ دگہ یکے ہستیں کہ آ قرآن جندا غلط وانگا ایں۔ یکے شک مستقل امام کہ من داراں، سمجھے نا؟ آئی شرط شروط ہمشاں، اللہ نبی فرمائیں کہ امام شمے ہنچیں مردمی بی کہ آ چہ درستاں شرتر قرآن توکا ماہر ایں۔ جی۔ اگر قرآن توکا بروبر انت، جی۔ تو ہما مردم امام بی کہ آ علم حدیث توکا آئی علم ہستیں۔ جی۔ ادا بروبر انت، تو ہما کہ آئی عمر مستریں۔ اچھا۔ علم قرآن توکا بروبر انت، علم حدیث توکا بروبر انت، بلے پدا یکے عمر مستریں، جی۔ گڑا ہما مردم کہ آ عمر مستریں ہما دیما بی۔ جی۔ عمر ہم بروبر انت، گڑا ہما کہ آ ساری ہجرت کتا، خیر، آ ہما ہجرت زمانگ بیتا، سمجھاں صحابہ کرامانی، ہنونی دورا وی نیست، بلے ہنونی دورا مارا ہمے لحاظ کنگی ایں کہ امام آ ما وقت ایک داریں مسجد گا، آ قاری بی بی، عالمی بی، نماز پوریں احکاماں بزاں کہ کجام چیزا نماز پرشی، کجام چیزا نماز نہ پرشی، کجام چیز نماز شرط شروطاں توکا شامل ایں، اے چیزانا بزاں اور آئی قرات صحیح بی اور نماز صحیح طریقہ سنت مطابق بوانی۔ جی۔ امام کہ ما داریں آ باید ہنچیں امامی بی۔ عام طور پر ما روگاں یک مردمے ٹولی گروہ روگاں تو مئے توکا ما بچاریں کہ قرآن وانگا زبتریں آئیا دیما بکنیں۔ جی۔ یک مردمے قرآن غلط زانک منی قرآن غلطیں باید آ دیما مبی وت۔ جی۔ سمجھے نا، دیما مبی۔ بلے یکے درستیں بروبراں۔ درستانی بروبراں تو اللہ نبی فرمائے ہمک شما مستریں آ دیما بی عمر لحاظا۔ ما درستانی قرآن یک وڑیں۔ کسی دومی شرط نہ ایں۔ جی۔ سمجھے نا؟ تو آ یکے دیما بیت تو نماز وانی، یکے بانگ بدنت تو نماز وانی نی۔ جی۔ بلے یک مردمے زانت کہ یکے قرآن ءَ غلط وانگا ایں، قرآن صحیح نہ ایں، الفاظ جند صحیح، تلفظ ہما مخرج صحیح نہ آئی، معنی بدل بوگا ایں، یکے لہجہ ایں، یکے تجوید ایں، لہجہ و تجوید توکا پرواہ نہیں، بلے ہما الفاظ مخارج کہ استاں آہاں غلط درآیگا کنگا ایں کہ آئی توکا معانی بدل بوگا ایں گوں۔ جی۔ گڑا اے وڑیں مردم پشتا ہم مردم نماز موانی، وقتی دومی مردم سرپدیں کہ آئی نماز، قرات غلط وانگا ایں۔ سمجھے نا؟ جی۔ تو امام شرط شروط ہمشن کہ باید آ قرآن صحیح بوانی۔ جی۔ اور نماز پوریں احکامانا بزان۔ جی، واجہ دیمے سوال پدا بھی ہمیں نماز اور آذان بارے۔ واجہ مسجد توکا چونکہ مؤذن ہما چیزیں کہ ما چاراں باز غیر مسلمان آذان خوبصورتی وجہ اسلام توکا داخل بیتیں۔ تو آذان ہما چیزیں کہ تو یک مرد دعوت دے نماز نیمگا یا کہ اللہ نیمگا۔ تو اگر مؤذن جو استیں آذان آواز شر مبی یا کہ تلفظ سیدھا مبا۔ پدا ہما دو گپاں، یکے طریقہ کہ تلفظ، طریقہ بلکہ شاید آذان تلفظ سیدھا نہ، تو ایشی جائز ایں آذان بدا؟ محترم، یکے چاہے آذان بی یا قرآن تلاوت بی بی، جی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ خوش آواز اگوں قرآن بوانے۔ جی۔ ہر کسی آواز کہ اللہ وش کتا، آ باید خوش آوازی آ قرآن بوانی۔ اور ہمیں وڑا کہ آواز اگر اللہ وش کتا، وشیں آواز بانگ ہم بدنگو۔ جی۔ پرچہ کہ توکا تاثیر ہستیں، مسلمان سمجھنا آئی توکا متاثر باں۔ تو یک ایشیں کہ مؤذن بانگ دیگائیں، آئی الفاظ صحیح ہیں، بلے آواز وش نہیں، ہمشی پرواہ نیستیں۔ اچھا۔ بلے یک ایشیں کہ آئی الفاظاں جند صحیح نہ، مثلاً آ حی علی الصلاۃ، اشی حی علی الفلاح۔ سمجھے نا، بعض میں مردم انچیں ہستیں کہ حی علی الصلاۃ، سمجھے نا، حی علی الصلاۃ گوشی، یا حی علی الفلاح، سمجھے نا، حی علی الفلاح گوشی۔ جی۔ تو اے ہما الفاظانی معنی بالکل غلط ہیں، تلفظ غلط ہیں، الفاظ معنی اے وڑ نہ۔ تو اے وڑیں مردم ہم بایدیں بانگ مدن، بانگ ہنچیں مردمے بدن کہ آئی الفاظ بانگ صحیح ہیں۔ جی۔ تلفظ آئی صحیح ہیں، اگرچہ بلے آواز صحیح نہیں، پرواہ نیست۔ اگر خوش آواز ہے تو باید ہم خوش آواز بانگ بدن۔ جی۔ اگر خوش آواز نہیں، الفاظ صحیح ہیں، لہجہ ای وش نہ ایں، آواز ای وش نہ ایں، پشتو کا حرج نہیں، بانگ دات کت کن آ۔ جی۔ بلے اگر الفاظ ای غلط ہیں تو باید ایں بانگ ہنچیں مردم ہم بدن کہ آئی الفاظ صحیح بی۔ جی۔ چچ منٹ تو صاحب۔ بند۔